معناتها فيديو شعبيا دفيرو مس فيدرال زغطملو عقمي يولن دليتون يولن كمون انتاي زبال زلو بريزيدنتي تغادالاي إسياس أفورك حق زفلطن قنوع مقدس مرصن مخانو بتدغاغام زمسكري يوم كم تمساسلو فيديوهات አሉ حدش ቤተሰብ ታለሁም ቻናል ኩልኩም ሰብስክራይብ ናገርኩም ጀምሮ ኮራታ ዘቲ እስካን ቀድናፍተን ቪዲዮታት ዘለው ኩስረኩም ታይግፋ ኸሊ ወይ መንሰይ ትግራይ ታይ ህዝብ ትግራይ ኮ በዓል ጅግና በዓል ዝቃለስ ኮዩ ተንፈሽኳላቶም ከሐዳማት ይንቃለስ እንተይለም ካ ንሰብካ ይሕነቁ ግዴቶም እዩ من نديكم كقالسلكم من نديكم كحبالكم دا بقطتا مس هاجرنا إيرتران جبتن جت تعازو قينو جت فلاليا مربوبات حبريتا ناي جبتي مست منجسي كربة جلون أب مو حيل بحري إيرتران حيل بحري ناي جبتن أب كربا وانات حبراوي وتا دراول ممد كعد مخانو تمالا ماسيو تجابات حيزن وجين يركبالوا إذا زكبر حبراوي نحيل بحري لممدات أرتميات كمت تزغل حركاتات نمكتان عامتات نايكلت حيل بحري نمقلوات زعلمهم خانو أبز حبريتا تتغيسي يركبالوا إيرتران جبتن أبز جوان أبز تفلالي مديات عبيت سمومعات كتيمن يركبالوا فور بريزيدنتي سياسة فوركي جبتي أبز كايدو نايس رحمتا أب مونغو كلتين هجرات نوضع دعون تان كنتات زملكات تاريخ سمومعات تقتي منيرو إذا حج زكاة كنز عينت لممدات نحيل بحري مغتسلتا نايتي زدت غير سمومعاتيو كلتين هجرات كاب مداي وتهدرنان تان وتاي أبز تفلاليو مسكو طوا زدت تحازو قداتون عبيت سمومعات كتيمن ناي قبت الكوبانياتات أبز حجنا كور حسنة ناب إيرتراك متاو أول وايد كتما باتع بروجيكتاتهم كجمهور مقانم أبز عالفهم معلتات علاو زيناتات زرقي حمنيروم إذا أب مونغو إيرتران قبتن تجميرو زركب زلو كنز عينت صمدون ركباتن أبز تفلالي مديات نكلتي نسبتاتن هجراتن عابين أربعانيو كلتي حيل بحري زي كايدو كنز عينت لممدات نتن أبتمايات كجبر زغل حرقاتات أمكتان سيطان أيتمايات أم حلاون لعل دنتران كله هيو أبلعلتي زركو سلطان يبلين كبل زغني بريزيدنت قال بريزيدنت شي مرئينا سمعنا لنا إذا خمس خون أغدي مستجنزب جنرال تادس ورده نهزب تجراي بفلاي دما بزو سنة كتصلوا يخملو نزح حسبهم من أسي أديتات الملأخت تحلف تسمع له أزي أود صوتان بلعوق وبنستوهات بو ملأخت بريزيدنت زبنا زقصرة مسدق حيل تاستجبره نايكونات سلام نقعزنا أو وشتنا زقات أمو ناي مكففال حادنة نايك ألسن عوت تاريخنا زقات أمنا أزيوم كبتي حلخ لاخن فتنا ناتاتن حليفنا كم هزبي حزاب زلنا يوم مدرخ بزحنا لنا بمبالغ زجمبر انت خونا بيراو بحقنا مزا عدلنا نصبحنا بقبوء سلا زي ملسنا زحالف حموشته وي شدشته تولد كوينا زي قاطمو وي بسلام زحالف تولدي اب تግራይ يلن كبل نتاريخ هزبي بلكع زغلصت بريزيدنت وي نبر بريزيدنت حزي يخون صباحون انت خونا كاب زحالفنا يو تاريخ زناقف استراتيجين تغباراو منقسقاسن كي جبرنا نقصللنا بمبال قدم كبل نزلعلنا يو غداي عبيت حتتات تقيس أبتلمي ورد كبل حانق زحازة ودب كل عنتون تكال تقدالينتون زخانة ودب حوحات عاديه بزها وقال ودب حوحات سرعة فريسو سرعة استخلة نعسر شوعة عمتات كوينات بعوات كزازم زي ربرب تقادلو زكايدة أبتقراي أبتاريخ حزب تقراي نامل آتا حزب حدنات فتئرو نمنتون كبرون لو المسبوعة خفيلو عوات كالرقاقات تقالسة دحريو أبزنو رئيسان شوعة عمتاتون مسارتاو زبها البوليتيكاون إكونوميون لوط كمزقب أبهنس أسب أو حفتي أب كل مياتات لعل معبالة أب كل مياتات لعل معبالة فتقرو كل مدى لو تك الرقاقصن تساتفو كل وزحات تهزب مفتار زخاله هاجراوي زباو جو بوليتيكاون عالم بزقبا استردأ أب تاريخ إثيوبيا زنوح عدم زلو وسلامن محبر إيكونوميا ولوط إنك مريح تراس تسعوته ودبيو بمبال انت قلت أو ترأيو أب زبع زي بالجنرال تادسة أب زبع زو بزحات زحالفو زي مسلو استحلاله فتناتات نايم رداء مريحو مسقارن تخلوس سلازنبرو ببقزيو نبعلو زحدس طببنيان تمهارين استراتيجيك أمرارحان قرصانيا أبالن هزبن سلازنبرو إيو أبتزز بتصح زبصح بمبال ودب حوحات نيرو بزعبا زبولو فولي عقمي أبريهو أبزنايسن بزمسل تبو ملختة بريزيدنت أبز حلفو 10 عامات كاب حدا ودقتنا بكالي ودقت اندا تسغاغرنا أب هاجر زنبرنا بوتا ملؤ بملؤ سئنا أب تግራይ ተወሰናሉ أب لعلينا جنوسايداو كنا استفصملو حق منغستاو وسنا زسأنالو كم هزب استفناقلنالو حق منغستي كبريلنا واغا زخفلنالون غرورنا كساع زنقع دمص زسمعنالون حق
መንግስታዊ ከየድሕነና ዝተረፈሉ ከቢድ መስዋዕቲ ከፊልና ዝተበፅሐ ስምምዕ ፕሪቶሪያ ኣብ ዘይተተግበረሉ ጽባሕ ኩናት በሰላለና ክብል ብልክዕ ምስ ገለጸ ሕዚ ዘለናሉ መድረኽ ኣብ መንጎ ተኣናፊ ሰላምን ኩናትን ዘላ ኣብ ኣዝያ ቀጣን መንገዲ ክብል ይገልጽ። ንሱ እዛ ቀጣን መንገዲ ሒዝና እንጻደፈሉ ከይተቐንጠጠ ዝጸንሐ ደመና ኩናት ክሰርብ ዝኽእለሉ ብቐሊሉ ናብ ኩናት ሸታሒልና ክንኣትወሉ ኣብ እንኽእል ኩነታት ኣለና። ኣብዚ እዋን ብዓይነቱ ትሕዝቱን ውፅኢቱን ኣብ ታሪክና ገጢሙና ዘይፈልጥ ሓደገኛ ፈተና ነተኣናግድ ኣለና በለሞ ኣብዚ ፈተና ሕዚ እውን ናይ ምውዳቕ ዕድልና ሰፊሕ እንተመሰለ እውን ከም ህዝቢ ሓደ ኮይና ክንቅፅል ዘለና እንኳ ኣማራፂ ድማ ነዚ ፈተና ብፅንዓት ምሕላፍን ጥራሕ እዩ ክብል መተሓሳሰቢ መሳሊ ቃል ተዛሪቡ ገጢሙና ካብ ዘሎ ዝተሓላለኸ ሽግር ንምምስጋር ብዝተለመደን ብናይ ትማሊ ተመክሮን ልምድን ንባዕልና እሱራት ጌርና ንሓልፎ እዋን ኣይኮነን ዝብል ቅዋም ዘለዎ ጀነራል ታደሰ ወረደ ህልኽን ኣነ ዝበልክዎ ጥራሕ ዝብል ኣተሓሳስባን ናይቲ ሽግር ዕምቀት ብዘየገድስ ዘጋጠመ ይጋጥም ካብ ዝብል ህዝቢ ትግራይን ሃገርን ከባቢያዊ ጂኦፖለቲካን ዓለምን ዘይምርዳእን እዩ ዝኸውን ብምባል ብዛዕባ ዛ ኣብ እግሩ ከቢባ ዝፀንሐት ከይዳ ኣብ ክሳዱ ክትሽንከር ዝተገደደትን ገመድ ዘለዋ ትሕዝቶን ባህርን ኣረዲኡ ምንጭ ውድቀትና ኣመራርሓ ምዃኑ ተደጋጋሚ ዝተገለጸ ጉዳይ እዩ ዝበለ ታደሰ ሕዚ ሕመቕ መሪሕነት እዚ ብተሳትፎ ኩሉ ትግራዋይ ክጽብቕ ዝከኣል ምንባሩ ዝተረድአ ኣይመስልን እንትናሳሐውን ኣይተረኣየን ንኹነታት ብብስለት ኣብ ምግምጋምን ሎሚ ብዕጥቁ ፈሊጡ ናይ ጽባሕ መፍትሒ ዘይምርኣይን ዝተፈለየ ሓሳብ ምድፋእን ንስትራቴጂ ብታክቲክ እናገጠምካ ዓቕምን ጭዋዳን ቃልስን ህዝብን ምምሳንን ኣብ ክንዲ ምዕሳልን ካብ መከራ ዘውፅእ ሓሳብ ምእካብን ሳጓን ጸለመን ክትምህዝ ድቃስ ምስኣንን ናብዚ ዝወረደ ፖለቲካ ትግራይ ሕዚ እውን ናብ ውድቀት መንገዲ የምርሕና ከም ዘሎ ሓቢእኻ ዝሕባእ ኣይኮነን ዝበለ ታደሰ እዚ ጸገም እዚ ኣብ ዘበን ስልጣኑ ክፈትሖ ዝኽእል ዝነበረ ምዃኑ ዝተረድአ ይመስልን እንትናሳሕውን ኣይተረአየን እታ ዝለዓለት ናይቲ ክቡር ህዝቢ ናይ ስልጣን ጸፍሒ ሒዙ ሓደ ዓመት ጸንሐ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ሓደ ተሓሳስባ ሒዝካ ኣብ ጸቢብ መድረኽ ወሲንካ ንውሳነኻ ተቐበሉ ኢልካ ዝተፈለየ ሓሳብ ብዘየገድስ ዝደገፈካ ጥራሕ ሒዝካ ብምቕጻል ዝፍጠር ተወሳኺ ሓደጋ እምበር ዝፍታሕ ሽግር የለን ዝበለኳ እንተኾነ እዚ ተሓሳስባ እዚ እናተሰሓለ ዝረኣኻዮ ሰይፊ ናባኻ ምስ ተጸግዐ እትብሎ እቶም ንጌታቸው ነብዝርያ ጌታቸውን ዓሲሎም ኣብኡ ጠንበስበስ ዘለዉ ወደ ገብና ተባሃሉ ዝፅውዕ ዝራኸስ ዘለዉ እንኳ ሕርጮም ኣራጊፎም ምስ ወዱ ኩሉ ዝበሃል ኢሎም ምስ ወዱ እንታይ ከም ዝበፅሖም ፅባሕ ንጎ ባዕሉ ዝተረኪብዎም ዘሎ ሓይሊ ዝፈልጣ ባዕሉ እታ ውሳነታ ፍርዲ ዝፈልጣ እምበር ንወደን ጥሩደዳ ናብ ኣብዪ ከይዶምስ ከምኡ ምኾኑ ንበርሀ ከምኡ ክኾኑ ኣብኡ ንነዊሕ ግዜ ክቕፅሉ እዮም ኢለ ክሓስብ ሲልካ ናይ ህልኽ ናይ ቦተኹ ኩሉ ናይ ህልኽ ተይሓሰብካሉ ተየስተንተንካዮ ብስምዒታውነት ወሰነ ግብታውነት ግብታዊ ውሳነ እዩ ካብ ግብታውነተይ ይሓልፍ እዚ ክሓስቡ ይኽእሉ እዮም ኢለ ሓስቦም እዞም ጀጋኑ እዚኣቶም እውን ልክዕ ከምታ ናይ ጌታቸው እየ ዝብሎም ኣነ ወድን ጥርወሎ ወዲ ራያ ካብቶም ላዕሎት ክሻዕታ ዝኸዱ መዓልቲ ናይ ጅግንነት ዋልታታትና እዮም ጀጋኑና እዮም ኩሉ ዝከኣሎም ኣብ ምድሓን ህዝቢ ትግራይ ገይሮም እዮም ብዝኾነ መንገዲ ዘይንናስሐሎም ክሻዕታ ካብ ትግራይ እግሮም ነቒሎም ዝኸዱላ መዓልቲ ታሪኾም ናይ ወርቂ ቀለም ታሪክ ዘለዎ ታሪኾም ሃርበኛታትን ወለድቲ ሃርበኛታትን ናይ ቃል ሰኣብነታትን ናይ ትዕግስቲ ናይ ተፃዋርነት ናይ ጽንዓትን ጀግንነትን ተምሳሌት እዮም ናና እዮም ህዝቢ ትግራይ ታሪክ እንትሰርሕ ቅድሚት ተሰሊፎም ታሪክ እናሰርሑ ታሪክ ክሰርሕ ወለዶ ታሪክ ክሰርሕ ዝከኣሎም ኩሉ ዝገበሩ እዮም ታሪክ ሰሪሖም እዮም ወደን ጥሩምሳይ ኣብ ኣርመይ ነይሩ ዝሓ 33 ትበሃል ዘላ ደረጃ ኮር እናሃለወት ኣዛዚኣ እዩ ነይሩ ኣብ ወለው ዝገበርናዮም ፈተንቲ ውግኣት ካብቶም ቅድሚት ተሰሊፎም ኩሉ ዝከኣሎም ዝገበሩ ጀጋኑና ሓደ እዩ
كأوتينا بدرجة أرمى أزاز مسوط حون أرمى حمسة تباهيلا أو فلق دعرة تتأيس نبرة أهدو ملي أزي تتأيشت ناو جنبار كيدو كنا تحت مقلبس ورئي بصحي تتصاوتي أو قال لي إبوتاكو نعن صاحب لغا ناتو هذا زي ما ناي تقراي مريتي لقن بيز ولا كوي نتو سزازو مسألو نتم بز ولا زي كوناي تقراي مريتي زبلو دنطري تلقى زلو زلو دما مسو خير زلو زي زغبراي أو تسلم تواقي أيه أو تسلم تستقبروك أرمى حمس حيث تسلم تزنور خناتات مقيار كافتهم تاريخ صرح زنورن وبصاتو زنورو تقارن تأهرتات حدي وزيناتهم ما نما يحدقوم دحر هذا دما عم تايم كودو يفلطن بتخيدم وزلو ديم كودو ويس تግራይ ህዝቦም ለዓላውነቶም ንምኽባር ዝጀመርዎ ቅዱስ ፍትሓዊ ህዝባዊ ቃልሲ ንስኹም ሁሉ እዮም ክሓስቡ ወይስ ንስኹ ዘርጊኦም ክሓስቡ ዝተጋደሉ ዓመት ቆጥርዎ እዮም ሕዝቢ በፂሖምዎ ዘሎ ዕድሙ ድማ ክቆጥርዎ እዮም እቲ ህዝባውን ቅዱስን ታሪክ ዝነደቕሉ ዕድመ ድዩ ዝዓቢ ድሕር ደጊም ወይስቲ ነታሪኾም ዝፅይቕሉ ዕድመ እዩ ዝዓቢ እዚውን ክሓስቡ እዮም ተማሂሮም ኮ እዮም ኣንቢቦም ኮ እዮም ብርግፀኝነት ኣየንዮም ክውስኑ ኣይፈልጥን ኣብ ባዕሎም እዩ እዚኦም ናይ ጻድቃን ፎብያ ናይ ሻዕብያ ካብ ኣዲስ ኣበባ ዝህደሞ ሻዕብያ ኣዲስ ኣበባ እኒአ دحرها تناي بروتيراون أنا جيتاشوني لك أنا أكلن نحنا كوي بلكن أفسشير سخرت خوينهم هو تنسراوي تجرس هو توصينا ملو إزي سخراني إزي من يوصاني غيرو إزي أفتنا بريتوراون خما غيرو بيلقنا جبن حزب تجراين يتودي من زهاوم لأخته قريفهم خلينا حشكر الناس راح يمسرين بلصقنا اتبم من تلك فرس ايدلي اذا كله غيرهم يمصيهم زم سوازيم تግራይ መጽዮሙን ማዓት ነገር እዮም ገይሩ حسبو 10 ሚሊዮን ዶላር ካብ ዩኤንዲፒ ይምጽዮም ትግራይ ከፍርሱ ናይ ዲሞክራታይዜሽን ይግዛእ እዚ ኩሉ ገዮም ሓንቲ መዓልቲ ብዛዕባ ተፈናቃላይን ሰራዊት ትግራይን ታይጽግሙ ይሆን ኢሎም ገዩ ካይፍርድ እዚ ድሌት ናይ መን ድሌት እዩ ናይ ብልጽግና ሓቀይ እዞም ሰባት እዚኦም ህዝቢ ትግራይ ድዋዕ ይበል እምበር ስልጣን ተረኺቦም በቃ ናቶም ዕላማታ ስልጣን እያ መን ናይ ስልጣን ሕማም ዘለዎ ሕዚ ቅድሚ ሕዚ ጌታቸውን ጻድቃንን አሰፋ ብርሃን እዮም አፍሪሶም ይብል ነይሩ ሓቀይ ሓደ ሰብ ኢንክሉዲንግ ሚ ማለት ሓሲኹም ይባል ነይሩ ጻድቃን በዓሉ ተዛሪቦ ንሕና ኢና አፍሪስና ይኮልካ እግዚአብሔር ያቦ ካብዚ ሰብኣይ ዝለዓል ገበነኛ መን بزلك حزب هزبات كن سخا سلطان كتحز صار كان بوليتيكيا هنا نغاراي قبل حزب تግራይ بحد شغمتنا حزب تግራይ زغبرا زرخبن ገንዘብ ነው አብዚ ሁከት እዚ ሁሉ ነገር በንግድ ይዛሐሱ ብታን ዝረخبن ገንዘብ ይዛሐሱ ህዝብ ትግራይ ሐመደ ፍንጩ ተወፀ ጉዳይ ይኮነ እዚ ሁሉ ገይሮም ሃዲሞም ሓቀ هاديهم هيدهم قدموا لزهاده بمني نجيتاچو حديقو صدقان لمنتاي مسز بإيرترا ركب النفتر مسبلناس كابد ديسابات انا إيرترا دمص مستس